سلام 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 دبس يا أخاب سولو ميديا أنا حكي ويدما سولو ميديا فور تروز كلهم ساعتين تخلصتين أبزلهم سلام أنا نكونكم نتمنى لو معلت ما بحد حدش ملقت متقله سلازي كم تلمود very important تعمي أقداس زخنة ملقتي حيزة متقسل زلهم ناو كلهم محاسكم شركة جبرو تحتنا حتت نايلهم معلت ملقتي نخلو أماني كرسنا إيو زنما وانجلاوين كاثوليك بروتستانت بيت أمنت خون كله إذا حد صار فيديو زي سمعامو خملسكم إياه. Got a church in downtown Ottawa, 1.4 kilometers from the parliament. This is the first United Church in Ottawa. It was built 1862. Is 164 years old. Alhamdulillah, we put an offer 2 months ago. It was accepted. And now we are in the process of paying off that place in the heart of the capital city of Ottawa. And for that, we are coming today and asking you, brothers and sisters, to help us. እግዚአብሔር ይመስገን አብዛ ቪዲዮ እዚ አኸም ዝረአኹሞ ኣመንቲ ምስልምና ኣብ ኦቶዋ ትበሃል ከተማ ኣብ ዋና ከተማ ናይ ካናዳ ኣብ ዝርከብ ኣብ ማእከል ከተማ ማለት ካብቲ ቤተ መንግስቲ 1.4 ኪሎ ሜትር ዳርጋ 1 ኪሎ ሜትርን ፍረቐን ርሕቐት ኣብ ዘለዎ ልዕሊ 160 ዓመት ዕድመ ዘለዎ ቤተክርስትያን ታሪኽ ዘለዎ ቤተክርስትያን ኣብ ዕዳጋ ስለ ዝወፀ ንኽገዝኦ ኦፈር ሂቦም እቲ ኦፈር ስለዝተቐበልዎም ገንዘብ ኣዋፁ ክንገዝኦ ኢሎም ምልክት ኣውፅኦም ማለት ስለዚ ኣብዚ ምንም ቅሬታ ይብለይ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ናይ ምርጫ መጽሓፍ እዩ ህይወትን ሞትን በረኸትን መርገምን ካብ ዘፍጥረት ጀሚሩ እግዚአብሔር ምርጫ ይህብና ኣገዲዱ ክንስዕቦ ኣይገብርን ስለዚ ኣነታ ኣማዕዴ ዝሪኣ ኤርትራ ኩሉ እቲ ክርስቲያን ክኾን ደሊ ክርስቲያን እቲ ኣስላማይ ክኾን ደሊ ኣስላማይ እቲ ኣነ እምነት ኣይደልን እየ ዝብል ምርጭ እዩ ኣገዲደ ክርስቲያን ገብሮ ከምኡ ዓይነት ኣምላኽ ቃል ኣምላኽ ስለዘይድግፈኒ ከምኡ ኣይገብርን እየ ከምኡ ኸ ይብህግን እየ ግን ኩሉ ሰብ መሰሉ ተሓሊሉ ኣስላማይ ከም ኣስላማይ ክርስቲያን ከም ክርስቲያን እቲ እምነት የብለይን ድማ ከምኡ ከም ድላይ መጽሐፍ ቅዱስ ግን ሓደ ዝእዘና ወይ ድማ ሓደ ጻዊዒት ገብረልና እሱ ድማ ምድሓን ብኢየሱስ ክርስቶስ ጥራይ መገድን ህይወትን ሓቅን ንሱ ጥራይ ኣነ ዝኣምኖ እዚ ካልእ እምነት ንዓይ ሓቀኛ እምነት ኣይኮነን ካብዚ ወፃኢ ሓቀኛ እምነት የለን ኢለ ዝኣምን ነዚ ናተይ ሓቀኛ እምነት ግን ኣገዲደ ንሰብ ኣይሕጦን እየ ኣገዲደ ኣይእምኖን እየ ፈትዩ ንእግዚአብሔር ፈትዩ ክቕበል ንየሱስ ክርስቶስ ፈትዩ ከም ናይ ግሊ መድሓኒኡ ገይሩ ክቕበል ይምህሮ ብህይወተይ ድማ የርእዮ ማለት እዩ ስለዚ እቲ ከምዚ ዝበልኮ እታ ኣማዕዴ ዝሪኣ ኤርትራ ኩሉ ሰብ ኣስላማይ ዲ ክርስቲያን ዲ ኤቴስ ዲ ኩሉ ሰብ መሰሉ ዝሕለወሉ ኣምላኽ ከምኡ ዓይነት ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ኣምላኽና ከምኡ ዓይነት ዘይገድድ ኣምላኽ ፍቕሪ የርእየካ ንሓደ ወዱ ንየሱስ ክርስቶስ ሰብ ስጋብ ዝምዃን ካብ ሰብ ሓሊፉ ድማ ኣብ መስቀል ማዕረ ሰረቕቲ ዝሰቐለ ምክንያቱ እቲ መድሃኒ ዓለም ተባህለ ንዓለም ከድሕን ዋጋ ከፊል እዩ ንወላ ሓደ ሰብ ግን ኣይገደድን እግዚአብሔር ይመስገን ንወላ ሓደ ሰብ ኣይገደድን ስለዚ ኣብኡ ምንም ቅሬታ ይብለይን ቁርብ ዘሕዘነኒ ግን በኣና በቶም ክርስቲያናት ኣብቲ ካቶሊክን ኣብቶም ኦርቶዶክስን ቤተክርስቲያን እንዳተፈንጨለ ኣነ ሃዋርያ እየ ኣነ ነቢ እየ ኣነ ፓስተር እየ እንዳተባህለ ማለት ተኸፋፊሎም ነቲ ቤተክርስቲያን መእተዊ ገንዘብ ናይ ገንዘብ ምንጭ ክገብሮ ኣይረኣኹን ብፖለቲካ ፍልሊ ኣሎ ናይ ደገፍቲ ቤተክርስቲያን ናይ ተቃወምቲ ቤተክርስቲያን ኢሎም ይፈላለዮም እዚ ጽቡቕ ኣይኮነን ግን ካብትና ህና ካብቶም ናይ ፔንቴኮስታል ኣጸቢቑ ይሓይሽ ኣብቲ ናይ ፔንቴኮስታል ግን ብጣዕሚ ዘሕዝን ዘሕፍር ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ መጽሓፍ ምሳሌ ጥቕሲ ምዕራፍ 18 ጥቕሲ 1 ከምዚ ይብል
أتي نرأسو زفلي تمنيتو يدلي أتي نرأسو زفلي تمنيتو يدلي نخلو طببون يقاومو طبب يبلون يزبدلو عشاي كابا فنچو أرحيقو زي حاسب سبي بزعبات ليتو بزعبات تناتو ربحات رأي زري مخنياتو أيناي مسجد أيناي أمنت ناي اسلمنا تفنچلهم رايهم محجي تحبابيرهم لعلميتن قلن عمت لعلميتن صار عمت زلو بتخرسيان غازيهم نام مسجد غيرو له يفناچلو يكون دلو اب حدنت يم زمزلو بطعم بزح مساجد يخفتالو مسلمنا بطعمي عبلو بطعمي كابتي اصبيو زعب زلو امنت حدا مسلمناي سلامتاي اي فناچلون يوم ميبي ابتناتهم سمع الله يفناچلو خمزن كن بحافش اختريو الله كمزن هنا يكونن نانا فنچليلو 10 سب حيزوصي باستر كله حموشه سب حيزوصي باستر قلمله حجتي قندنا هنا بقى باستر كون كله ناتو بتحرسيان ديكونس ناتو مينستري خفيت خوص خلو نغنزبي ناملخ كغلغلا يكونن مخنيات خوم يزبل دلوت مصحف قدس اتي نرأسو زفلي تمنيتو يدلي بقى نتا بتحرسيان سي كم داخل تافو دكان يتقملا كم دكان مأتوي غنزب منشي غنزب بقى نروحو كبليو ناملخ كغلغل ديكونه اتخرسنا عبد ديكونه يسوس كريستوس كنغس ديكونه نسو كنغس نسو كهبتم مينستري بزبل ناتي مينستري ناي سولومون مينستري ناي دانيال مينستري بيتي ال قلمل مينستري نداولو زيم كاخوم عينت مفريج علي بلوم حدا شخ تفنچلو ناتو مسجد كفيتو سمعي فلتني اي سمعهم ولا ارثوذكس دما يلن ابت كاثوليكون يلن ابانا جن بتعمي بزحي ناتي راي يالني بالا راي ابتنا ايثيوبيان كابتو اي دونت نو كابتو ايثيوبيان نامتينه بالا راي بعل راي ناتي مينستري فجاهتكم ناي بحق نتقرم ناي بحق بتعم زحزني بتعمي اب ادمنتون نايلومي 15 عام دخون لعلي 24 مساجد مالت عبي مسجد طراي زي كونس غزا كم نيشتي مسجد قبرو دحر نتي لوكال نتي كبابيوم مسلمنا يمهرو سلازي مسلمنا بمرعى بتمرتي بيتمرتي بمخفات عندنا نتسب دما بممهار بمسباخ ايفانجلايز بمغبار ناتي مسلمنا يعبي والله نحنا دما نحن حدنا انداتنا خصنا بروفيت قلمله زخفتو بتخرسيان مخا املاخ زي بلو بتخرسيان ناي بحق املاخ تزلوكو ولا بمصحف قدس بعل موسى كون يري بعل موسى نموسى زقاومو نيرمن حجي اب زمننا دما لكحهم سلازي نحن حدنا ناتبالعنا خينطفئ اتي ارثوذكس ناتي انت منافق ندابله اتي انت ناتي ارثوذكس منفس املاخ زي بلو بمبال ويدما نتوم كاثوليك كلنا قد حدينا كلنا حدا منفس املاخ حيل املاخ زي بلنا حيل املاخ تزلونا نايب حقي اتسب مولو تقلبيت متصب خنياتو حيل املاخ حزبي يسحبي قص املاخ حزبي يسحبي ايد املاخ قلصم املاخ حزبي يسحبي حزبي كابزلو وي غوتي زمص كابزلو مخنياتو كوم سلا زخون اندي بوسترات هاوصيوم توم باستر كلمتيلو كمز كلمتيلو يلوم ادفرتايز غبر خلو تسب ناي بحق املاخ زلو مسيلو زحز ريفايفل بالكلو ناي بحق
revival time of harvest ናይ በቃ ናይ ዓፂድ ጊዜ እዩ ናይ ከምዚ ጊዜ እዩ ናይ ዓወት ጊዜ እዩ ናይ ከምታት እንዳብሉ ነቲ ህዝቢ ይዕሽዎ ኣለዉ ናይ ብሓቂ ዘይንገብር ናይ ብሓቂ እቲ ምፍልላይና ዘይነፅብብ ሕጂ እቲ ቤተክርስትያን መኽፋት ኣብኡ ፀገም የለን ግን ሓደ ቤተሰብ ሓደ ሰብኣይን ሰበይትን ኣቦን ወድን ዝወለድዎም 10 ቆልዑት ወይ 12 ቆልዑት እንተደኣልዮም እሳቶም ድማ ጎቢዞም ትምህርቶም ተማሂሮም 12 ገዛ እንተደኣ ገይሮም እቲ ቤተሰብ ዕዉት ቤተሰብ እዩ ዕዉት ቤተሰብ እቶም ኣቦን ኣደን ኣዝዮም ዕዉታት እዮም ግን እንዳተባእሱ ልክዕ ወዲ 16 ዓመት 15 ዓመት ክኾን ከሎ ተባኢሱ ምስ ኣቡኡ እሱናቱ ንእሽተይ ገዛ እቲ ሓደ ከምኡ እቶም 12 እንዳተፈናጨሉ እንተደኣ ወፂኦም ግን እቲ ቤተሰብ ዕዉት ቤተሰብ ኣይኮነን ዝፈረሰ ቤተሰብ እዩ ሕጂ ናና ከምኡ ይኮይኑ ደሎ ሓደ ሰንትራላይዝ ዝኾነ የብልና እቲ ወፅእ ናቱ ቤተክርስትያን እቲ ወፅእ ናቱ ሚኒስትሪ እቲ ወፅእ ናቱ ራእይ እቲ ወፅእ ድሓር ኣብቲ ተቐንዲ ምክንያት ክንርኢ ከለና ድማ ናይ ገንዘብ ምእንቲ በቃ ኣዝዩ በቃ ዝና ክህልዎም ፌመስ ክኾኑ ሃብታማት ክኾኑ ሬድ ካርፔት ክንፀፈሎም ከገልግሉ ከይኮኑ ክግልገሉ ይኮነን ክግልገሉ ማኪና ማዕፆ ከፊትካ ክትእትዎም ጻዕዳ ክዳን ተኸዲኖም ሰብ ክሰግደሎም መጽሓፍ ቅዱስ ሰብ ተንበርኪኹ ክቦም ፓፓ ክበሃሉ ዳዲ ክበሃሉ ኣቦይ ክበሃሉ ናይ ብሓቂ ዘሕዝን ብጣዕሚ ዘሕዝን ቤተክርስትያን ቤት ጓሓላሉ ንገብር ኣለና ቤት ጓሓላሉ በቃ ፍንጭል ኢልካ ናተይ ቤተክርስትያን ፍንጭል ኢልካ ሕጂ መጀመርያ ነገር ቶም ፓስተርስ እቲ ሰብ ስጋብ ዝፍንጨል ኣይትፀበዩ ናይ ብሓቂ ትምህሩ ኣለኹም ባይብል ስኩል ኢልኩም ተኸፍቱ ሰብ ምስ ተመረቐ ምንም ዓይነት ኣገልግሎት ኣይትበኑ ኢኹም ሓኒቕኩም ትሕዞ ሕጂ እቲ ባይብል ስኩል መእተዊ ገንዘብ እዩ ምሂርኩም ሰብ ክትገብርዎም ኣይኮነን ምሂርኩም ኣገልገልቲ ክትገብርዎም ኣይኮነን ምሂርኩም ተማሂሩ ከሎ ሓደ ዩኒቨርሲቲ ተኸፊቱ ነቶም ዘመረቆም ተማሃሮ እንድሕር ስራሕ ዘይሒዙ ኮይኖም በቲ ዝተማሃርዎ እንተደኣ ሂወቶም ዘይልውጡ ኮይኖም ንምንታይ ይመሃሩ እንታይ ይጥቕሙ ስለዚ እቲ ባይብል ስኩል መእተዊ ገንዘብ እዩ መእተዊ ገንዘብ ወላ ኣብ መብዛሕትኡ ቤተክርስትያናት ወይ ድማ ኣብ መብዛሕትኡ ባይብል ስኩል they're not qualified ቶም መምሃራን ኳሊፋይድ ዝኾኑ ብቑዓት ዝኾኑ መምሃራን ኣይኮኑ ንሽም እዩ ገሊኦም ዲግሪ እውን የብሎም ገሊኦም ዲፕሎማ እውን የብሎም በቃ ከለ ከፊቱሎም ድዩ ኣነ ከዓ ከፍት ምክንያቱ ፅብቕቲ ናይ ገንዘብ መእተዊት ምንጪ ስለ ዝኾነት ስለዚ ናብ ሓቂ ንመለስ ናይ ብሓቂ ናብዚ ንመለስ እንተደኣ ምሂርኩም ምስ መረቕኩም ኣገልገልቲ ደይ ትገብሮም ከንኩም ንሳቶም ዓቕሎም ክፀቦም እዩ ሓቆም እዮም ጠንጢኖም ይኹም ክኸዱ እዮም 5 ሰብ 10 ሰብ ጎጂሎም ሒዞም ክኸዱ እዮም ስለምንታይ ተደናግሮም ስለ ዘለኹም ትጭቁኖም ስለ ዘለኹም ኩሉ ግዜ አብርሃም ኣብ መጽሓፍ ቅዱስ ወዱ ኢሳቅ ምጥቆብ ምስ ገደፈ ዓቢ ግብዣ ገበረ እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ግን ኩሉ ግዜ በቃ ኣብ ጥጦ በቃ ኩሉ ግዜ ኣብ ፀባ ኣብ ትዕጹም ብልዒ ክሓልፉ ኣይደልዮም ኢኹም ኣብ ክንዲ ንዕኦም ኣገልገልቲ ትገብሩ ካብ ደገ ኣገልገልቲ ትፅዑ ካብ ኮንፈረንስ እንዳበልኩም ካብ ደገ ኢኹም ተምፅኡ ስለዚ እዞም እዚኣቶም እንታይ ክገብሩ ጠንጢኖም ኢኹም ይኸዱ ስለዚ በጃኻትኩም ኣቶም ፓስተራት ናይ ብሓቂ ጓሶት ኩኑ ናይ ብሓቂ ኣቦታት ኩኑ እቶም ተዕቢቦም ደቅኹም ናይ ብሓቂ ምስ ዓበዩ ሓላፍነት ምክንያት ጳውሎስ ከምኡ ኢሎም ነቶም
حلفنت كوسو زخلو أمنات انداشمكم اتخرسنا بخم يزبزح قدامي نجر نسخاتكم من تخبروا نايب حقي أبوتات تخونوا كاب حانت بتخرسيان بزح بتخرسيانات فريخم تريو بزح بتخرسيانات آمنت مسلمنا نساتهم سي كابانا بليتهم كابانا بقى يا عبيلو يا عبيب مغنياتو اسلمنان كريستنان حدا املاح يكونن زلنا حدا املاح يكونن نساتهم الله اللهم نحنا اغزابير لنا خلتيهم they're totally different حدا يكونن جلسب وحدا املاح حدا املاح ندينا حدا يكونن ببيننا ببيننا هنا امنتنا ببيني نسوم عيسى زبلو نحنا يسوع كريستوس نبلا ببيني حكي إذا نقولكم ببيني جن مسلومي سوم مسلالهم امنتهم كمهرو مسلالهم كعبيو أنا أنصار مسلمنا دواي بلني ما نم أسلام أيدما أنصار كريستنا دوكبل أيدلني كل سب مسلو إيو ولا تأيدلني يزبل سمسلي جن تخرسنا بمنتاي بمنفس أملاخ بقى بمنفس أملاخ بحيلة أملاخ إيد أملاخ أنت دا تقليتا شعوينا نبزح شعوي إيد أملاخ مسرعي شعوي زبزح دحدا أنسب كن مسكر دلنا تناي بحق حيل أملاخ أبي هو تيقلت أبا يقلت أبا خاي قلت شعوينا نبزح سلازي كبرات حواتي أحاتي نابويتا نملس ناي بحق سقيلكا فنجل دابلكا نبي بروفيتس قالن دابلكا سقيلكا أسون قدوفمو ناي بحقي مخنياتو كنت أفينا خرسنا بهال نجر كله تأفي كم تحد زرع دلهم كرسنا بهال نجر كله كتأف إيو تنبيت أيكم كنت نبذله أنا نبي أيكم كنت جن ولا حنت أمرو ناس كنت أعمله نحدا خمزلنا يقتلنا كنت أفينا ولا حدا كرسنا بهال نجر كتأفي بتعسرته بتحمشته كله بقى نابدوكان تي تابت خريستيان نابدوكان كله تنبيتنا حسوت سبكتنا حسوت مخنياتو نسبكو زي النوري بزي نسبخ سب تشجيرون داراني والحنت حلنا زبالي بلنا فقر نسبخ كمينياتاتنا محرت نسبخ كمينياتاتنا لقسنا نسبخ بقعاتنا طعم بقعات أتن سوكوسي زين نبرو بزعبا رحراحي نسبخ سب حوي لا تقاتل منم رحراحي زبالي بلنا تازي بجاخاتكم نملس بقى نملس نابويتا نملس كاين تأفق أزغب لي لأمتي سلازي أملاخ زمانكم مبارك أملاخ ردانا مالت نايب حقي بطعمي أنا نايب حقي تسمعين مهناتو نحد حدنا بقى داتنا خصنا نتقفق لنا تخالق من الدماء يعبلو سلازي كنعبي كنسسن إذا أملاخ كنرئي تنايب حقي ريفايفال كنرئي تنايب حقي قد أملاخ كنرئي ناب أملاخ نملس أتعوانا زلو مفللاي كم زبولكو بتحسيان مخفات منهم تسقم يبلو مخنياتو انتهي دامو تماهيركا كل جزي تماهراي كونكا ترف تراخنكا زور دتي أب مصحف قدس أتي دوارف أتي دنك نابتي قدسان أي تو يبل حجي spiritual نتي منفساوي دنك نتي منفساوي إيو نت منفساوي حصري يزارب دلهم بزعبات فيزيكال يكون كعبي زيكل بقى خول ديكل كفر زيكل سلازم أنتي كنفري ولا أنت بتخرسيانات أنت تخفته جن تمرقك نايب حقي أتي باستر مهيرو يعبيو مسحبيو مرقو لك خمتي سواين سويتن أبون أدن قول عم سولدو مسحبي أمرعيهم جزا
زخفتلو لك كومو بتخرسيان دما لك همتهم باسترات مهيرهم نتي أبز بتصح مسوقحو ولا حنت بتخرسيان تخفتلو متى يتقم الله من كومو دباليله كومو ينرئنا زلا سلازي كومو خهون أملاخ يدقفنا أملاخ زمنكم مبارك